ما يغرك حجمه وانا شقد صغير، وانا بالباس بحيرة ما يحير. جاي قصاد واني ما شيء. جعفر. هسه العالم يا خلق يا هذا ناس. تسجيل والله. يا وقت يتعلى فوق الراس، ما ترهم وحق الحسين والعباس. شيله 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 لبس القابنة، شيله لبس القابنة. فزر يا صاحب في نهاية وذيك. ايه. فزر يا صاحب في نهاية وذيك، مو كل من يكض سلاح صار معدل وعريج. الدجاجة تبلش من الخوف والبعض تشوف الدين. شلون حكي؟ شلون حكي؟ طولك شبر، لا تبخبخ على الناس. الله الله بالرجولة. كنتي كانك اول. طقها على الوحدة، لا اقعد، طقها على الوحدة، طقها. والله قل ولا السبع متعافي. هاي ابتسامة. ولا يطلع حافي. بس هاي حفظ العباس، هذا كله حفظ. خليه يحكي. ما اسمع والله. العباس. احكي احكي. هسه راح اطلع لك والله قل ولا السبع بالغابة، والفريسة تخاف من دنيابها، كلها بزعة منطلع كذابة، اللي شاف منها ذيك العنبرة وانت صارت بالوجوه مقابلة. نعامة عيد بيا مخبرة، اللي اشيل الغابة فوق الدار. خلنا اسولف لك على قبلك الجو، حطوا وتفوق وجو وتوسلوا. هاي جابك وهاي جيلات البرة، وهاي جاب جيلات البرة، وانت الخلة كيف عليك وحق عباس ذاك، وحق عباس ذاك، وحق زينب بنت علي. لا تزامط، انت تزامط تبتلي. سوق سوق من السوق الطلي. انا مثل سير ومحمد كليل، انا مثل سير ومحمد كليل. يا زياد صالح قال له ماكو بعد عيب، احنا من نحكي كلام صقد ما يخيب، ولا يا بعران ما نطيها. انت من زامطت يا الورطات عنا التشبيك والسودنة، احنا قدامك ولا تحسب وراك، روح دور غيرنا. يمكن براحتك. ما كان كان. وحق الساق بمر الريح والغام، شلك بالحكي الموزين والغام اللي دورا على التراس وغبر والغام غبر المسكاولية. الصقر لملم غرابه وقال خاب نشيل، الصقر لملم غرابه وقال خاب نشيل. ليش البومه بلا سبب بلا قام يعيد؟ هاي ابو الحصين لا تشرب شرب، ولا سد موجود ويصير مكسرهم، مو حسبالك فريسه ولا تطم. هذا يغرس داركم وديار، هذا احسن ذيب يغرسهم فرس. وانا لا. سنة طويلة طويلة. خلص الباقة والوسات من ها محمد برا، ها روحني ما محمد برا. خل يسمع كلام الراد بينا يبس، بالملاقة أهل الشاربة تهلس، والخايف من خياله شلون يصبح ذيب شلوة ويدخل الهندس. لو عزرائيل شاكه بحضره التابوت. خيرك يا علي. لو عزرائيل شاكه بحضره التابوت، اليوم ما فيها اعتذار، اليوم كلها قلوب. انا بساعة الميدان اسوي كم قوي، والقال انا قدرة خله يفوت. انا مجرم الهوسة من يصير زماط وعاين على الحجة وشو قاطعين الصوت. لو رايد حرب سمع لغطان، ما شايل سمك تتعارك ولا تروح. اهو الشط لاقى الشط وتلاقى، وفي الشط لاقى الشط. نقطة نص بحر وتطيح، شلون نميز النقطة؟ الحرام الباقي وعرفته هو الباقي. على الواجب يا اخويا اليوم بسطة، عامل كان حق ويلم كلمات، وهسه بعال صوته يصيح انا صوت. يجرد الملاعب يا ما إلى قيمة، يجرد الملاعب يا ما إلى قيمة، يا ملعب تطلب تصيح أنا زيمة. ام بطن امه لابسه الشيله، يا ملعب تطب بصيح انا وشكيله. الله. اصفط كم سنه وقت الجلد بيكم، بنختار انا اصفط كم وابجيكم، روحوا قولوا له نوديكم، قولوا له مقيد وطرقاعه. الله. من الطرف ويقول له انا عندي هاي سجل. خلنا نسمع، خلنا نسمع، يا هو جاي يحكي. مقتدى عيده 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 تسمعها. يلا عادي بدون رباط عادي. نساها يا اخي. قاعد القهوة والمرقل بالطرف ويقول له انا عريان بن سعيد خلاص دائم العريان نشرب بالسخف. الله كريم نقول بس هذا روتين، صح نمشي فوق القاع بس احنا ميتين. وحق موسى بن جعفر ذاك هالبغداد ما طيحا ومن نكون بيها اعداد. وحق موسى بن جعفر ذاك هالبغداد ما طيحا ومن نكون بيها اعناد. شايف لك اسد ينصاد بالخيال، شايف لك اسد ينصاد بالخيال. حياك. الحكي يخص ناس والهوسه ومحمد منه مطلوبه، اعزاز وكلفون وقلت كل شي هون ولهم سويت هوسه اسبابه مصبوبه. قبل كانت الباله تارسه السوق وهسه الباله صارت عندنا مرغوبه. يزعل امه وابوه ويقول سهلين بس يختار اذا زعلت محبوبه، ما يدري الصديق براسه ياكل هاي ويعوفه لو انه الفرغه لجيوبه. اذبحكم على الجبلة يا يصح بيدي اصيد انهار ولا مرة اختلف صيدي وشي احكي الصدق سموني المعيدي.